نيركم أبحري أبيناي وان بيناي بري تتقومون نيركم مسجاجري كم هجر مع استفاتكم أبزا هجر حنباشا كله إني كتقولوا تقواي فرسنا استنالو تلو نتتقوام ماي واي شتت واي مجاي عبيت قلعك حسو أب تلفزيون مراي كلا قريفنا يا دبلومات انتي كززار بالله بقدمو فايل تعطي غلو كلا كابا بزينا رومي 100 مليون نعمتا 300 مليون كنكوننا تبلناسي بحر دي مكلا خلطنسي كدو أجركم أكبو وريدنا دهسانات مسحكيمكم ترازو سمعوا فلما قال لي نتألا بتري ترى يحزون عدات بقطري نتعشكات من الزمنا وأصبارو حزبا ما مينا من دالهم برخاز وفرو لو مقدابرو عرفتني نقرو أمغا ولا أنت بزحكم بمليونات من بلكم نجوغراف أسرات وايك خف إذن نفسها متحك مش شايكا كم سأسر كان بقربيت متمات باتي نوي حزبون شاف ميسايل درونات ألنا تبلو كتسنبودو هتسانات ندرون ميسايل كلاو مداني باتي سنتيمتر كيلومتر السرفنا مسبز احنا كنو عطوكمينا قفيئكم الله زلقلق إلو استقنتكم بحري كله ملو حقي لن وي مقلو وعج إناك علي كي تتحلو استمي هزبي دانيا بلون تولو وي عشنات زي الكبو متن انت بزحكان صبوقت منه تصقا مسقوري بيت كسانة يبال دعنبر كنت مينا ومهارمرم ودب هابونا أبو هارقم أبو خامرقي تايقور تولونا فقر بولون خلنا خشنا مبر ولدنا دا زيفة وحقا الغونت بزي سبن أصورن تمكي إكاوكينات بتفغرا بتتأمينا رديت كاي تزارو بيوم زرق مريت مغان نعنا ندخل من هتسانات مس هتساناتكم أوجكم كينات كندن نتصوت المهار نحبرا وعبيت سلام كله طعمكم حوها قربيت علم كين نبر الله ولودتات بقسانت تايكم كماتا زيني وراسو تناسا حنبر تقامت إنها اللغا أبكسات كان كله معلغا من مسأببكا فوسو ترخيبو زي بلس السعير أبحموكم تعقبو بلقواتو كدقمالكم زي تولدو إيرتاويان يقدو عدو علو قلتم تأما يتبولو حنتن سلطنتن إيرترا نغدت تترايا تتعزاب حجرا اتحدث وو أسر نغدو اتكال آي مساء أولدو أخله كباتو الجوون كيح بارنا رسنايو عوات نعفاش إسران شديشتن عنجيهم نبصرهم زاتو قوموس نايت بتخرسيان أبا كفليس جبر سلاسين صحافيتهم من زينبور في التعمة تعذبوا كاسا تخفيتو أوشتو زنبر ورك نقفا زركوبات إراوت أهجرات دمنا تزميتو تنحوم سلزي سرقي كم استفتسمه بمجنزاب ترعانهم نبشات شاي مدبر بوليس واماكل أقربون شات شاي مدبر بوليس أبوانو أبوتا فتسمه جبن بمركاب مرتعو زغنوم أسرات بملعلن زتفلاليو حبريتاتات بموسادن نابوتو تمولسو نافلطو دما صبصابوم ناب بوليسوا ماكل أقربون حلافي مرمراغبن بوليسوا ماكل ميجر تسفاوني مس أبالاتو نابوتا فتسامغبن دحر مبصاح فتسامغبن مركاب عتوب صعرن مكتالن كم زدلي بمئمان ناي سراح منبحي أما حلالفه نتقداي كتصاري استمزز أبال مرمراغبن بوليسوا ماكل عبد الحي عبد الرحيم مس أبالات سايبراوي مرمراغبن بمواعد من فتسيمو كهوني خل بخمي نزبلون كالوت حطوتاتن مملاس حسابنا حساب توهابو اتي ورقي نعسران شوعاتن عمتات أبانك تأميتو دحر مصناح ناقولقلوت تي بيت خرسيان نخوعل بعسران حدن ميازيا خلتشحن عسران شدشانيو كاب بانك خمزوات تغيرو أو وش تخلت معلتات كسرق مخالو دايما دايل كاس تقبر خيكون بزنبر سرعت بالصقناز زفات روم صلاتي تسامدوس
تبتونس قداي يكون عند حرحزي صلاتي لومكو بقى نيرترا صلاه انت غير كايو نسودان صلاه انت غير كايو نتግራይ صلاه انت غير كايو نمحرا صلاه انت غير كايو نولا صلاه انت غير كايو نعفار صلاه انت غير كايو نبينشانغول صلاه انت غير كايو نخلهم صلاኢልካ ውሽጥና ደገን ዘሎ ሓይልታት صلات انت غير كايو مس كلهم وغا دحرت واغا خوينكا እዞም ሓይልታት እዚኣቶም ተኣኪቦም ዲዮም ተበቲኖም ዝዋግኡ ኻስ ንስኻ ፕላንክ ተውፅሎም ይትኽእል ከም ዝበሃል ሳይንስ የለን ብሱ ከም ዝበሃል ቀመርስ ክለ ይኽእል كأكو ينيروا ما يتأكون حق المزرعة ما يتأكون يتعامدون كأكو جني يجيبوا أمي كتعامدون يجيبوا أمي مخنياتو وان أجينست أول بعلي كلهم أب كلهم هزوتات جونوسايد كفت سبب بتهرة حد حاول تهتف خلي حاولنا لو قصص قصل زل سرعات من قصة بالسجناي سرعات بالسجناي الحزتين وليرنا تقادل سلام زوجيات بأخرى ساعات وهيرو يلا ندين تحنق متحرحري تباندا تدسابات سدد ودو تمتصل اي سرنا يزفت عشاش ونا نبري اطبي ارقص الله تقال لا يحمق ربيت واس تراسو يفرح الله عاوزين نسرح اي نسرح نزلنا تفلالي السب عدو اندافتوه كاحو واحد نلعل زفولت يلن كاحو واحد نلعل تقومون يلن رينا اينا بزح نجر هذا الناس افت تسرح بعلو زناجر واحد سرحي اما برات يمصا حكمنا يمصا اب صرغا يمصا اب كال يمصا 47 عمت منغسنا زحاده هايل سلاسه كو نيرم كو نزي زير سب سلذلنا نخريو نغبرو امنا سي نسرح نزلنا اغوننا نسلفو أنت عدي أنت هاجر هذا حزبي شنبان ده حزب تجراي كل زفلت مفلفل حقن فلا تحجز هون حزبي أكال إخابات حزبون بحجز مرة حزبي أتابعني أهم من إسي أذنهم عبي تعدي عديتات استانا نحلو حرستاينا أوفيري تو بسلام نقاداينا ينقت منم بعد دنكوان تا دنكوانو شيطو قبر الخفليو لبعلو نرأو لمرحيو نرأو يمرح سقع مقع تيبلناي وفرناك نعطو أتا من سيلة ننو عالتنا نتحلالو بقى عدها حلو نحقست نبوليس حقست نخون نسأست حقست نخون ناي بوليتيكا مرحتنا له نايز حزب الجنزة نايز حزب دليت تردوا رسعنا قدنا دك أنشتيكو عجزات لنا خنولد تخيلنا كحرس خنولد وخيلنا حكمنا كواس قعدت تقريو فينا تقريو عمبابات تقريو شكور تقريو كدام قلعة تقريو يصنع حنانين كسام شعتن أما تمرتت حيزو كسافتي ساعة ثلاثة دنيا ترجع ما يفلتيو لو ميدوا يتخم ده عينه تفولت أيو جن سعيرو بديه يقول هو حلل السارة وديت أنكره أنتو أنكره خلت أنكره شاف بالحيط أنكرنا وتلصحه كيا بتوكل سلازي مسألة للوسات بعنا تقاطعنا لا تقدموا لي لا إله تحسبوا يا ما أذن أين عامني يصير أي ترقصنا لي أي أتنا أيي دكنا نتقارسهم بعنا تقارسنا وقاقصنا يسرحنا لي نحنا نودو واحد كنشكم كلنا أما أجرنا مسدخ متاتا مرحنا حزب تجرأيا إلنا سلنا أمني مسدخ متاتا جن قراروا اللي سلزلنا انتايلو عب تجرأي زلوا مرحتس دقهم منشتهم ويقلهم بيتسوهم استوصلوا زي استوصلوا وصاي كم زلوا نفلتينا زبل زروان تاي مالت زي كجمرت لخا سرعت بالصقنا كو صار مرحت طرح يكون صار مالتي توم بتجرأي زلوا مرحتي اب تجرأي زلنا مرحتي ماي بوليتيكا خو ناي سراويت مرحتي سرعت بالصقنا زصلهم كطفوم زفتنس ወይ ዘጥፎምሲ ተጋርቡ ምዃኖም ምንም ካልእ ነገር የለን ካልእ ምክንያት የውሉ እንበር ንተቀዳማይ ሚኒስተር ሓዊሱ ነቶም ሕዘብ ስልጣን ዘለው ሓይልታት ኣፍታን ንሳቶም በፅሕምዋ ዝኒሄው ጣርያ ስልጣን ዘብፅሐ መስዋዕትነት ዝኸፈለ ትመራርሓ ትንሶም መመራርሓ ኢሎም ሕዚ ዝሃድንዎ እዩ ትናህና ጀነሬሽን ግደፎት ቅድሜና ዘሎ ኣመራርሓ እዩ ማለት وأنت دليخا نتهزب يوكلون نبر هزب أورما زوكل سرعته يكونن ويتم مرحتون هزب أورما يوكلون نبر
ዘመራርሓን ቲ መስዋዕትነት ዝኸፈለ ተጋዳላይን ተቃላሳይን ህዝቢ ትግራይ ብሰፊሑ ከዓ ህዝቢ ትግራይ ህዝቢ ኦሮሞ ካብ ዝነበሮ خرفح ናብራ ካብ ዝነበሮ ካልኣይ ዜግነት ኣብ ኢትዮጵያ ካብ ዝነበሮ ብጣዕሚ ከቢድ ደርባውን ብሄራውን ወፅዓ ክወፅእ ከቢድ መስዋዕትነት ዝኸፈለ እዩ እቲ መራርሓ በመራርሓ ደረጃ እንተኮይኑ ተመራርሓ ዝበሃል ዘሎ እቲ ነባር መራርሓ ብፍላይ ከዓ ኣብዚ ከምዚ ዝበለ ናይ ህዝቢ ኦሮሞ ነፃ ምውፃእ ከዓ ናይ ባዕሉ ብፅሒት ኮንትሪቢሽን ዝነበረ እዩ ስኢልካ ብውልቀጥ ተረባሕነት ተሪእኻዮም ከዓ ቶም ሰባት ሕዘን መሪሕነት ዘለው ኣብዛ ደረጃ እዚኣ ክወፅሑስ በቃ መስዋዕትነት ከፊሉ መልሚሉ ኣብዚ ደረጃ እዚ ዘብፅሖም ማለት እዩ ትማለስ ናቱ ተላኣኺ ዝነበሩ ናይቶም መራርሓ ተላኣኺ ዝነበሩ ሰባት እዮም ዞም ሕዚ ዝዛረቡ ዘለዎ መራርሓ ኮይኖም ዘለዎ ማለት እዩ ስለዚ ዞም መራርሓ ናይ ትግራይ መራርሓ ዝበሃል ትዳሕረዋይ ጀነሬሽን ኮነ ነባር ጀነሬሽን በመራርሓ ደረጃ ወይ ሕወሓት ከም ሕወሓት ወይ ሰራዊት ከም ሰራዊት ወይ ትእምት ከም ትእምት ዝፅላእ ዘሎ እንትሰግር እኮ ናብ ነጋዶ ይሰግር እኮ እዩ ትፅልኢትን በደልን ናብ ፖለቲካዊ ወታደራዊ ማሕበራዊ ኢኮኖሚያዊ ውዳበታት ይሰግር እኮ እዩ ናይ ትግራይ ሃይማኖታት ናውታት እኮ ይሰግር እዚ ኩሉ ዝኸውን ዘሎ እዞም ውዳበታትን ቶም መራርሓን ፀላእቲ ናይ ስርዓት ስለ ዝኾነ ይኮነ እቲ ፀላእ ህዝቢ ትግራይ እቲ ፀላእ ህዝቢ ትግራይ በቃ እዚ ፀላእ ህዝቢ ትግራይ እዩ ዝብል ከዓ እዚ እውን ፖለቲካዊ ዘረባ ይኮነ ስኡል ብፖለቲካ ዝዝረብ ዘረባ ይኮነ እዚ ቅድም ኢልና ቅድሚ ኩናት እውን ዝበልናዮ እንዲሁ ኣብ 2013 ክሳብ 2015 ሕዚ እውን ኣብ ፀለምትን ኣብ ምዕራብ ትግራይ በቃ ብጋህድ ዝተፈፀመ ህዝቢ ትግራይ ክፀንት ህዝቢ ትግራይ ክጠፍእ ህዝቢ ትግራይ ልኡላዊ ግዝኣቱ ክኹርመ ዲሞግራፊ እውን ክኹርመ ኣይምን ብጂኦግራፊ ህዝቢ ከም ህዝቢ እውን ክብተን ከም ኩርዳውያን ክብተን ከም ቢያፍራ ዝነበረ ህዝቢ ክንብርከ ክጠፍእ እዩ ዝድለ ስለዚ እቲ ፀላኢ ትግራዋይነት እዩ ትግራዋይነት እዩ ፀላኢ እዚ ከዓ ንዘለመናት ማለት ኣብቲ እዋን ኩናት ሓደ ናይ ኣውሮፓ ሰብ ድዩ ሓደ መራርሓ ናይ ኣውሮፓ ይመስለኒ ሓደ ሰብኣይ 100 ዓመት እንድሕሪት ክምልሶም እየ ንትግራይ 100 ዓመት እንድሕሪት ክምልሳ እየ ኢሉ ተዛሪቡና ኣብይ ኣሕመድ ኢሉ ተዛሪቡ እዚ ብተግባር ገይርዎ እንዲሁ ሕዚ እቲ ፀገም ናብ ጀነሬሽናት ናብ ትውልድታት ምእንታን ክሰጋገር 12 ክፍሊ ተፈተንቲ ተምሃሮ ሕዚ ተሕዝሮ እዮም ኣብ ትግራይ ኣብ ኢትዮጵያ ኮምፒውተር ቤዝድ ወይ ብኮምፒውተርን ብወረቐትን ዝፍተኑ ተምሃሮ ኣለዉ ኣብ ኢትዮጵያ ብኮምፒውተር ካብ ዝፍተኑ ተምሃሮ ብሬሾ ብኣቨሬጅ ትግራይ 48% ብኮምፒውተር ክፍተኑ ከም ዘለዎም ኣክሰሰብል ናብ ኮምፒውተራት ዘለዎ ኣክሰሰብል ዝኾነ ቦታ ከም ዘለዉ ክፍተኑ ከም ዝኽእሉ ነቲ ናይ ኮምፒውተር ፈተና ልምምድ ከም ዝገበሩ ለዚ 48% ናይዞም ተምሃሮ ብኮምፒውተር ክፍተኑ ይኽእሉ እዮም ዝብል በቃ ብስርዓት ምርዳእ ተገይሩሉ ብ48% ኮትፋ እዚ ኣብ ሃገር ደረጃ ኮ የለን ዋላ ኣብ ኦሮሚያ የለን ብዘይካ ኣዲስ ኣበባ ድሬዳዋን ኣብ ኦሮሚያ የለን ኣብ ኣምሓራ የለን ኣብ ካሊእ ዓዲ የለን 48 በቲ ሕጋዊ መንገዲ ማለት ግን ምእንታን ከይፍተኑ ካፍቲ ወረቐት ፈተና ናብ ኮምፒውተር ገይሮም እውን እግዚኣብሔር ዋኑ ግዜ ደፊኦም ከይፍተኑ ናብ ዝገብር ስርዓት ይወስድዎ ኣለዉ መንገዲ ይወስድዎ ኣለዉ ማለት እቲ ቅድሚ ፈተና ቅድሚ 12 ክፍሊ ዘለውን በጀስ ኢኑ መምህሩ ግዝዑ መሃያስ ኢኑ ከይመሃር እተን ናይ ጥዕና ትካላት በጀስ ኢነን መድሓኒት ኢነን ሕክምና ኣገልግሎት ከይህባ እቲ መንግስቲ ሰራሕተኛ መሃያስ ኢኑ በጀስ ኢኑ ክብተን ሓረስታስ ትግራይ እታወታስ ኢኑ ክጠፍእ ተምሃሮ ሕዚ 12 ክፍሊ ከም ገሌልካ ተበፂሕካ እውን በዚ ከም ዝበለ ኣድላዊ ዝኾነ ብሄራዊ መድልዎ ዘለዎ ስርዓት ይፍፀመ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ከምዚ ዝገብር እዚ ስርዓት እዚ ስለዚ እቲ ፀላኢ ህዝቢ ትግራይ እዩ ስለዚ ብቀዳማይ ፓርላማ ኮይንካ ቶም ኣብ ኣዲስ ኣበባ ዘለው ቤተሰብኩምስ ከነሪኦም ኢና እዩ ማለት ዝኾነ ሰብ ቤተሰብ ኣዲስ ኣበባ ክህልዎ ይኽእል እዩ ዝኾነ ሰብ ኣዲስ ኣበባ ንዑ ኣዲስ ኣበባ እዩ ሰላም ዘሎ ኣብኡ ነፍቲ ፓርላማ ይብል ነይሩ ኣብ ትግራይ ካብ ዝነብር መንእሰይስ ኣብ ኣዲስ ኣበባን ካብ ኣዲስ ኣበባ ይምን ካብ ትግራይ ወፃኢ ኣብ ኦሮሚያ ሰብ ካሊእ ኣዲስ ኣበባ ድሬዳዋስ ዓድታት እናፀውዕ ማለት እዩ ኣብኡ ዝነብር ትግራዋይ ሰላም ዝነብር ዘሎ ሕዚ ይብል ነይሩ ንሳተይ ተወደአት ማለት ብሓሶት ዝተሃነፀ ስርዓት እንድዩ ንሳተይ ደረቐት ኣዘረባ ንሳተይ ደረቐት ከዓ እንታይ ትመፅእ ቤተሰብኩም ወይ ከም ዘለዉ ንፈልጥ ኢና ክነሪኦኩም ኢና እዚ
انت تصبب تو موئد زلو يزغبرا تو ايدو زلو تسفحت لك عفتو اب ايدو زلو يغبر حزنا ابنت حزي تغارو ايدو زلو اب اديس ابابا نبكال اخابتاتن زلو تغارو يم ايدو زلو كمت حج حيزوس نعاتهم كطفو مالتي اب تግራይ ጸገምታ ተፈጢሩ ምስ اب تግራይ ዝኾነ ነገር ተቢልኩም ሲ ተመኢድና ዘሎ ኢና ክነጥፊ ይዝብለና ነይሩ ስፍሕ እንት ተልተለኻ ከም 2013 ትግራይ ንምእታው ዕድል ምስ ረኸበ ኸ ትግራዋይ ኩሎ ኢዲ ወደቕሞ ነቲ ትግራዋይ የጽንቶ ማለት እዩ እዚ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ በብእዋኑ ጆኖሳይድ ዝፈጸሙ ስርዓታት ዝበልዎ እዩ ደርግ ቃል በቃል